ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. خىتاينىڭ تاشقورغان ناھىيەسىگە ئايرودروم سېلىش پىلانى دىققەت قوزغىماقتا. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى 2019-يىللىق ئىنسانپەرۋەرلىك مۇكاپاتىغا ئېرىشتى. خىتاي ئۇكرائىنادا چېرىكلىكى بار دېيىلگەن جو بايدېننىڭ ئوغلىغا بايانات بەردى. ئاتا-ئانىلار كۆپ سۆزلەپ بەرسە، بالىلارنىڭ ئەقلىي ئىقتىدارى يۇقىرى بولىدۇ. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. تەڭرىتاغ تورىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دۆلەتلىك ئىسلاھات ۋە تەرەققىيات كومىتېتى 12-ئۆكتەبىر كۈنى ئۆزىنىڭ تور بېتىدە ئاتالمىش شىنجاڭدىكى تاشقورغاندا ئايرودروم ياساش قۇرۇلۇشى ھەققىدىكى دوكلاتنى تەستىقلىغانلىقى، 1 مىليارد 630 مىليون يۈەن مەبلەغ سېلىپ، تاشقورغانغا ئايرودروم سېلىشقا قوشۇلغانلىقىنى بىلدۈرگەن. تېخى يېقىندىلا خىتاينىڭ تاجىكىستاننىڭ تاشقورغانغا چېگرىداش ھىلالئاي رايونىدىكى گورنىي بەدەخشان ئوبلاستىدا ھەربىي بازا قۇرغانلىقى، مەزكۇر بازىنىڭ شەرقىي تۈركىستان تاجىكىستان چېگرىسىغا 30 كىلومېتىر، تاجىك-ئافغان چېگراسىغا 14 كىلومېتىر كېلىدىغانلىقى ئاشكارىلانغان. مانا ئەمدى ئۇنىڭ مەزكۇر بازىغا بىر قانچە ئون كىلومېتىر كېلىدىغان جايغا ئايرودروم سېلىشنى قارار قىلغانلىقى مەلۇم بولماقتا. خەۋەردە تاشقورغان ئايرودرومىنىڭ قۇرۇلۇشى قەشقەر ۋىلايىتىنىڭ ئومۇمىي قاتناش تىرانسپورت سىستېمىسىغا پايدىلىق ئىكەنلىكى، قاتناش شارائىتىنى ياخشىلاپ، قۇتقۇزۇش ئىشلىرىغا كاپالەتلىك قىلىدىغانلىقى، رايونلار ئارىسىدىكى ئىجتىمائىي ئىقتىساد تەرەققىياتنىڭ قەدىمىنى تېزلەشتۈرۈپ، ئۆزئارا ماسلاشتۇرىدىغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن. خىتاي ھۆكۈمىتى ئىلگىرى تاشقورغان ناھىيەسىدىكى نۇرغۇن نامرات تاجىك، ئۇيغۇر دېھقان چارۋىچىلارنى ئاتالمىش قۇتقۇزۇش نامىدا قەشقەرنىڭ ئىچكى قىسمىدىكى جايلارغا يۆتكىگەن ئىكەن. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋىرىدە قەيت قىلىنىشىچە، ئايرودرومنىڭ ئاساسلىق قۇرۇلۇشى 45 مېتىر كەڭلىكتىكى، 4 كىلومېتىر ئۇزۇنلۇقتىكى بىر ئۇچۇش يولى، 30 كۋادرات مېتىرلىق بىر يولۇچىلار زالى، بىر مۇنار ۋە 800 كۋادرات مېتىرلىق بىر ئاۋىئاتسىيە بىناسى قاتارلىق ئەسلىھەلەرنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاننىڭ تاجىكىستان، ئافغانىستان ۋە پاكىستانغا چېگرىداش مۇھىم ئىستراتېگىيەلىك ئورۇنغا جايلاشقان تاشقورغان ناھىيەسىگە ئايرودروم سېلىشى كۆزەتكۈچىلەرنىڭ ئالاھىدە دىققىتىنى قوزغىغان بولۇپ، ئانالىزچىلارنىڭ پەرەز قىلىشىچە، دائىرىلەر مەزكۇر ئايرودرومنى ۋاقتى كەلسە ھەربىي ئىشلاردا ئىشلىتىش مەقسىتىدە قۇرماقتا ئىكەن. ئامېرىكىدىكى نوپۇزلۇق دىنىي مەزھەپلەردىن سايېنتولوگىيە چېركاۋى ھەر يىلى ئىنسانپەرۋەرلىك مۇكاپاتى تارقىتىپ كېلىۋاتقان بولۇپ، بۇ ئارقىلىق دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى ھىمايە قىلىشتا كۆرۈنەرلىك رول ئويناۋاتقان تەشكىلاتلارنى تەقدىرلەپ كەلمەكتە. 2019-يىللىق مەزكۇر مۇكاپاتقا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى، پۇقرالار كۈچى قاتارلىق بەش تەشكىلات سايلىنىپ، 9-ئۆكتەبىر كۈنى ۋاشىنگتون شەھىرىدە ئۆتكۈزۈلگەن مۇكاپات تارقىتىش مۇراسىمىدا مۇكاپاتلانغان. 2019-يىللىق ئىنسانپەرۋەرلىك مۇكاپاتىغا ئېرىشكەن ھەر قايسى تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى بىر-بىرلەپ سۆزگە چىقىپ، ئۆزلىرىگە مەلۇم بولغان دائىرىدىكى دىنىي ھەقلەرنىڭ ئاياق ئاستى بولۇش ئەھۋالى ھەققىدە تەپسىلىي مەلۇمات بەردى. شۇ قاتاردا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇش تەشكىلاتىنىڭ مۇدىرى ئۆمەر قاناتمۇ سۆزگە چىقىپ، نۆۋەتتە ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان سىياسىي، ئىقتىسادىي، مەدەنىيەت ۋە دىنىي ساھەلەردىكى ئومۇمىي باستۇرۇش ئەھۋالى، بۇنىڭ بىۋاسىتە ئاقىۋىتى سۈپىتىدە 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنىڭ ھازىر يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغانلىقىنى ئەمەلىي جانلىق مىساللار بىلەن تونۇشتۇردى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ جو بايدېن ئوغلى ھانتېر بايدېننىڭ خىتايدىكى سودا كېلىشىملىرىگە ياردەم قىلدى دېگەن ئىدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ۋەزىپىسىدىن قالدۇرۇشىغا دائىر تەكشۈرۈشكە سەۋەب بولغان سابىق مۇئاۋىن پىرېزىدېنت، شۇنداقلا 2020-يىلدىكى پىرېزىدېنتلىق سايلىمىنىڭ نامزاتى جو بايدېننىڭ ئوغلى ھانتېر بايدېن ئۆزى ھەققىدە ئىلگىرى سۈرۈلگەن ئەيىبلەشلەر ئۈستىدە تۇنجى قېتىم بايانات بەردى. جو بايدېننىڭ ئوغلى ھانتېر بايدېن ئامېرىكىنىڭ ABC قانىلىنىڭ سۆھبەت پروگراممىسىغا قاتنىشىپ، خىتاي ۋە ئۇكرائىنادىكى بەزى شىركەتلەر بىلەن شېرىكلىكى بار دېگەن سۆزلەر ھەققىدە خاتا قارارلار ئېلىنغانلىقى، بىرەر خاتا ئىش قىلمىغانلىقى، دادىسىغا زىيان يەتكۈزمەكچى بولغان بەزى تەسىرى يوق كىشىلەرگە قانۇنسىز پائالىيەتلەردە بولۇش ئۈچۈن پۇرسەت يارىتىپ بەرگەنلىكى، بارلىق جاۋابكارلىقنى ئۈستىگە ئالىدىغانلىقىنى بىلدۈرگەن. ھانتېر بايدېن ئاقساراي دائىرىلىرىنىڭ دونالد ترامپ بىلەن ئۇكرائىنا پىرېزىدېنتى ۋلادىمىر زېلېنسكىي ئوتتۇرىسىدىكى تېلېفون سۆھبىتىنىڭ يازما تەپسىلاتىنى ئېلان قىلغانلىقى ھەققىدىمۇ توختىلىپ، بارلىق ئامېرىكا پۇقرالىرىغا ئوخشاش مەنمۇ ئۇ تەپسىلاتنى ئوقۇپ ھەيران قالدىم، دېدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ۋە ئۇكرائىنا پىرېزىدېنتى ۋلادىمىر زېلېنسكىي ئوتتۇرىسىدا ئىيۇل ئېيىدا ئۆتكۈزۈلگەن تېلېفون سۆھبىتى قاتتىق تالاش-تارتىشقا ۋە ئامېرىكا پالاتاسىدىكى دېموكراتچىلارنىڭ دونالد ترامپنى ۋەزىپىسىدىن قالدۇرۇش ھەرىكىتىنى باشلىشىغا سەۋەب بولغان. ئەنگلىيەلىك ئالىملارنىڭ بىر تۈرلۈك تەتقىقاتىدا بايقىلىشىچە، يانىدا بىر كوت-كوت بولسا، بوۋاقلارنىڭ ئەقلىي ئىقتىدارى ۋە بىلىش ئىقتىدارى تېخىمۇ يۇقىرى بولىدىكەن. ئەنگلىيە يورك ئۇنىۋېرسىتېتىنىڭ تەتقىقات گۇرۇپپىسى 2 ياشتىن 4 ياشقىچە بولغان ئوقۇش يېشىدىن بۇرۇنقى بالىلارغا قارىتا سىناق ئېلىپ بېرىپ، ئۇلارغا مىكرو ئۈنئالغۇ ئېسىپ قويۇپ، ئاتا-ئانىسى ۋە باشقا باققۇچىلارنىڭ بالا بىلەن بولغان تىل ئالاقە ئەھۋالىنى كۆزەتكەن. نەتىجىدە، ئائىلىدە چوڭلارنىڭ تىل ئالاقىسى كۆپ بولسا، بالىلارنىڭ ئەقلىي ئىقتىدارىنىڭ يۇقىرى، لوگىكىلىق تەپەككۇرى، ھېسابلاش ۋە شەكىل قاتارلىق غەيرىي تىل ئىقتىدارىنىڭ بىر قەدەر كۈچلۈك بولىدىغانلىقىنى بايقىغان. ئۇنىڭدىن باشقا، قۇرامىغا يەتكەنلەر ئالاقە قىلغاندا مول سۆزلەرنى ئىشلەتسە، بالىلارنىڭ سۆزلۈكلەرنى ئىگىلەش سۈرئىتىمۇ تېز بولىدىكەن. تەتقىقاتچىلارنىڭ بىلدۈرۈشىچە، ھەر بىر ئائىلىدىكى ئاتا-ئانىلارنىڭ ئۆزئارا تەسىر كۆرسىتىش ئەھۋالىدا پەرق بەك چوڭ بولۇپ، بالىلار بىلەن تىل جەھەتتە ھەمتۈرتكە بولۇش ئەڭ كۆپ بولغان ئاتا-ئانىلارنىڭ سۆزلەش مىقدارى ھەتتا ئوتتۇرىچە سەۋىيەگە يېتىدۇ. تەتقىقاتتىن بايقىلىشىچە، تىل چوڭ مېڭىنىڭ يېتىلىشىگە تەسىر كۆرسىتىش ۋاقتى ئىلگىرىكى تەسەۋۋۇردىن خېلىلا بالدۇر بولۇپ، ئاتا-ئانىلار ئۆزىنى تولۇق ئىپادىلىشى ھەمدە بالىلارنىڭ ھەرىكىتىگە ۋاقتىدا ئىنكاس قايتۇرۇشى، بالىلارنىڭ تەشۋىشلىنىش تۇيغۇسى، ھۇجۇم قىلىش خاراكتېرى ۋە ئاسىيلىق قىلىش ئالامەتلىرىنى ئازايتىشقىمۇ پايدىلىق دەپ كۆرسەتكەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.